سنڌ جي ڌرتيء سان تعلق رکڻ وارا آهيون. جيتري ڪي اوهان کي پنهنجي اها مٽي عزيز آ، جيڪي اوهان کي ان پنهنجي ڌرتيء جي مٽيء سان پيار آ، اڄ جن انداز مان اوهان اسان جو هتي استقبال ڪيو، سنڌ جي ثقافت، سنڌ جي مهمان نوازيء جو جيڪو اڄ اوهان هڪڙو نقشو پيش ڪيو، آئون پنهنجي طرفان، پنهنجي دوستن جي طرفان هن مجمع ۾ ويٺل تمام پيپلز پارٽيء جي دوستن جو، پيپلز پارٽيء جي قيادت جو، ورڪرن جو ۽ مختلف علائقن کان آيل سياسي پارٽين سان تعلق رکڻ واري دوستن جو پنهنجي طرفان پنهنجي پارٽيء جي طرفان جيڪو شڪريه ادا ڪرو ته ڪرڻ ٿو گهرو. دل ته گهري پئي ڪه سڄي تقرير آئون سنڌي ۾ ڪران ليڪن ڪجهه مجبوريون آهن. ويٺل ٻاهر جا ماڻهو به آهن شايد منهنجي زبان سنڌيء ۾ نه سمجهي سگهن. اهڙي مٺي زبان کي دل نٿي گهري ڪه ان کي ڇڏي ٻي زبان پاري وڃان. تمام زبانيون اسان لاء قابل احترام آهن. تمام قوميون اسان لاء قابل احترام آهن. ليڪن سنڌ ۽ بلوچستان جو جيڪو رشتو آ. اهو هن پاڪستان ٺهڻ لاء ڪئي سال پهرين جيڪو اسان جو اوهان جو رشتو آ. منهنجو داڙو تان وٺي مهڙ ڳڙهه جو رشتو اسان جو سنڌ و بلوچستان جو قائم آ. ان رشتي کي نه هتي جي سياست ختم ڪري سگهي آ. ان رشتي کي نه هتي جي آمريت ختم ڪري سگهي. سنڌ بلوچستان ۾ جڏهن به باهه لڳي، اسان جي پناهه گاهه بلوچستان جي پناهه گاهه هميشه سنڌ رهي. پوء سنڌ تي ڪڏهن ڪا مصيبت آئي، اسان بلوچستان وارن جا دروازا هميشه سنڌ واري لاء کليل رهيا آهن. هاڻي اجازت آهي آئون ٿورو اردوء ۾ به ڳالهايان.